مرواردیں پنت سوج مراگشا واجہو دوستاں وشت کت یک شاگفتاری گوشتنا چے بندات کنند گوشت کے تکبر و زہرناکی پہم و زانتا او دروگ بندگ رزق و روزی گاہ پلکی تو وار تو گار و بے گواہ کنت وش و وش دل بات ہے. یک زانتکاری گوشید واحد او سرپدی ہور و یکجا وش بہتے مردمہ دست کپنت پچے کہ ہما وحدی کے واحد مردم دست ہیں مردم سرپد نہ بیت سرپد کے بیت گڑا واحد سے دستہ شتگ وشال بات ہے. کلام اللہ مجید سورہ بقرہ آیت نمبر 48 رجا کے بےترس ہما روچا چے کہ ہچ کسی کارا شرکت نکنت سلامت بات ہے. یک شاہ سسائے گوشید وش لسانی و وش روئی پاکیں خدائے گوما نزدیکی نشانی انت وجنود بات ہے. مرواردیں پنت سوجے مراگشا واجہ دوستاں وشات کت یک شاہ گفتاری گوشتنا چے بندات کنے گوشید کہ تلا لہم بترت سہت و زیور جوڑ بیت ہاک لہم بترت ڈگار جوڑ بیت تو کشت و کشار کاریت او آرت اگاں لہم بترت گڑا نان و نگن جوڑ بیت اگاں مردم دل نرم بترت و لہم بترت آ انسان جوڑ بیت وجنوت بات ہے. یک شہزانتی گوشید سیادی ہما سوبمند بیت کہ گوں دلاں بندوق ببیت گوں نام و لب و لالچا بندوق مبیت وجنود بات ہے. یک شہزانتی گوشید گوشند کے وحد گوزگے ہوری گا ٹپ دراہ بنت بلے راستی ایشنت کہ گوں ٹپاں ما زند گوازینگا ہیل گریں وجنود بات ہے. یک شاہ سسائی گوشید دلا مزن کن مزنے گپ ہر کس کنت وشال بات ہے.